وەک ئاماژەمان پێکرد ئەمڕۆ 12 ساڵ بەسەر هێرشی داعش بۆ سەر شنگال و کۆمەڵکوژی ئێزدییەکان تێدەپەڕێت، تاوانێکە هەزاران قوربانی لێکەوتەوە و سەدان هەزار کەسیش ئاوارە بوون. دوای 12 ساڵ هێشتا زۆرێک لە خێزانەکان چاوەڕێی چارەنووسی ئازیزە ونبووەکانیان دەکەن و هەروەها پڕۆسەی ئاوەدانکردنەوەی شەنگال و گەڕاندنەوەی ئاوارەکان هێشتا ڕووبەڕووی ئاستەنگی جددییە. بۆ گفتوگۆ سەبارەت بە ڕەهەندە مرۆیی و سیاسی و یاسایەکانی ئەم کارەساتە لەگەڵ دکتۆر دلێر عوسمان لە ولایەتی تێنێسییەوە قسە دەکەین. کاک دلێر، وێڕای سوپاسم بۆ ئامادەبوونت، وەک باسمان کرد 12 ساڵ بەسەر جێنۆسایدی ئێزەدییەکان لەلایەن داعشەوە تێئەپەڕێ. بۆچی هێشتا زۆر دۆسیە لەوانەش چارەنووسی ونبووەکان و گۆڕە بەکۆمەڵەکان یەکلایی نەبووەتەوە؟ خاتونە دەلال گەلەک مەمنون ئەڤرۆوە وەخت دایەمە وە تەرکیز لسەر ڤی مەوزوعی کرد ژبەر کو برینا ئێزدیا هێشتا برینەک کورە و برینەک هیچ زوا نەبوویە. مشکلە ئەوە کو نە حکوومەتە عراقێ نەژی حکوومەتە هەرێما کوردستانێ ڤی مەوزوعێ ئێزدیا بجدی نەبرە. هەکە نەبووبن ئاستەنگەک ژ بۆ چارەسەرکردنا کێشەێن ئێزدیان نەبوونە هاوڕێ. هەردۆ ئەڤرۆ سەر شنگال منافەسێ دکەن، وەزعێ شنگال نەباشە و کۆمەڵگەها نێڤدەولەتی ژی پشتی 2014 و خاسەتەن پشتی 2017 پشتی کو داعش هاتیش ناڤ برن مەلەفێ ئێزدیا هاتە گرتن براستی. یانی ئەو تەرکیزا کو لسەر هنی نەمایە ئەڤرۆ و چارەنووسا وەک ڕێپۆرتا وە گۆتی چارەنووسا هەزاران هەتا وەکا ئەڤرۆ نەدیارە کی دەرێنە چ پێ هاتیە یانی بەری سالەکە یا دو سالە کەچەک ئێزدی ل غەزایێ هاتە دیتن کەچێن ئێزدی ل دەڤەرێن دی هاتنە دیتن ل دنیایێ یانی کێشە ئێزدیا ئەوە کو یەک یەک قەوارێ سیاسی و یەک جانبێ سیاسی نینە کو تەمسیلا وان ب حەقیقەتێ بکا نە لە عراقێ و نە لە دەرڤەی عراقێ ژی. کاک دلێر. ئەو تراژیدیای زیاد بەلێ. کاک دلێر میری ئیزەدییەکانی جیهان ڕایگەیاندووە هێشتا نزیکەی 270,000 ئیزەدی ئاوارەن و نزیکەی 2500 کەسیش بێسەروشوێنن یان لە دەستی داعشدان هێشتا. ئەم ئامارە چی پەیامێکمان دەداتێ سەبارەت بە دۆخی ئیزەدییەکان دوای دوانزە ساڵ لەو کارەساتە؟ واللە ئێزدی بێ هێڤی بوون ئەڤرۆ یانی ئێزدی ئیمانا وان وێ چندێ نینە کو ئامن بوو بێ شنگال ئەڤرۆ یانی ئەز چۆمە شنگال بەری سالەکێ ددوا هەزار سەیتەرت دۆرا شنگال دانینە هەزار check point دۆرا شنگال دانینە هێشتا وەزعێ ئیداری نەی وازحە ئینسانێ ئێزدی تەعامولا مواطنێ دەرەجە ددۆ پێرە تێکرن هەر ل هەرێمێ ژی و هەر ل ناڤچێن فدرالی ژی. شنگال ئاڤدان نەبووێ یانی بینایا پەروەردا بەرێ کوردی هەتا وەکو ئەڤرۆ یانی کەتیە پاقش نەکرنە یانی نە ئاڤا نەکرنە پاقژی نەکرنە یانی پتریا باژار هێشتا یانی پێشڤەماێن ئێن جەنگێل وێ دەرێ مانە پاقش نەکرنە هێشتا گۆرت گرتینە. کاک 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 دلێر دەزانم گلەیەکان زۆرن سەبارەت بە ئەوەی پێڕانەگەیشتن بە دۆخی ئیزەدیەکان و هەروەها شەنگال دەمەوێت بپرسم تاوەکو ئیستا چەند وڵاتێک و تەنانەت چەند ڕێکخراوی جیهانی دانیان بە جێنۆسایدی ئیزەدیەکاندا ناوە، بەڵام ڕەخنە لەسەر شکستی پەرلەمانی ئێراق لە دانپێدانانی ئەم تاوانانە دروست بووە. بۆچی پەرلەمانی ئێراق بە فەرمی ئەم تاوانە وەکو جێنۆساید ببورە دان پیا نانێت؟ یانی وە ئەگەر دانی پیا بنێت ئەو بە فەرمی ناساندنە چ دەسکەوتێکی لێ دەکەوێتەوە بۆ ئێزەدیەکان؟ وەڵاهی دەستکەوتی زۆر هەیە یانی هەر قانونی زەحیەکانیش یانی ئەوەی کچانی کە لە دەستی داعش بوون زۆر یانی باش بوو ئەو شتە ئەوە لە کاتی کاک بەرهەمە ینی دەست بەهات دەستکەفتنەکە مەزن بووش بۆ ئێزدیە ئەگەر ئەف قانون ژی بڕێڤە بچێت شتێک باشە لێ گەلک وەک ینی پرسیارە بخۆ پرسیارەکە تراجیدیە ینی ئەمریکا ئەلمانیا، نەتەوێن یەکگرتی، گەلەک وەلاتان ئەگەر پەرلەمانی بب حکوومەتێ بێ دان ڤی جێنۆسایدێ دانە لێ هێ حکوومەتا عراقێ نەدایە. ئەگەر دابان عەلەقەل ئێزدی وێ شەعری بان کو دەولەتا وان برینا وانت بهنێ، برینا وان یا خوەیایە. Û ew qanûn karî ke ev cerîme careka dî neyête cih. Û geleka giring e jî ne bes qanûn yanî îtirafê bi jenosayda êzdiya bikin lê reform li mecalê education, dirasetê de, xwendinê de li Iraqê û Kurdistanê jî bê kirin li ser vê jenosayde ku careka dî reve neçe. Yanî heger tu li exampla li mîthala Almanya binêrî piştî Cenga Cîhanî ya Diduê. Yanî Holokost cizekî serekî ye ji bîrok û ji diraset û xwendina Elmanya. Ji ber vê kê yanî wisa dike careka dî nebê. Yanî gelek ji tişte ne Iraq kemterxemiyê dike. Maalesef. Başە باسی کەمتەرخەمیەکان کرا دەمەوێ وەکو دواین پرسیار ئەوە بپرسم کە ئێراق با بڵێن حکوومەتی فیدراڵی ئێراق و هەروەها هەرێمی کوردستان چ بەرپرسیارێتیەکیان لەسەر شانە سەبارەت بە ئەم کارەساتە و دەتوانن چ بکەن بۆ قەرەبووکردنەوەی ئەوەی کە بەسەر ئەو با بڵێین ئێزەدیەکاندا هاتووە؟ بەڵێ، یەکەم تشت پێدڤیە کو ئیعتیزارەکا رسمی هەردوو حکوومەت ژ ڤی ملەتی بکەن کو حیمایە وان نەکرن، ملەتەکی ئەسلی کوردستانی و عراقی کە حیمایە وان نەکرن ئەڤرۆ وەزعی ئەمنیە شنگال بڕەتبینن. فێدەکا ڤان منافەسا نینە، یانی منافەسێ لسەر باژارەک بچووک دکەن، ئیدارا وێ ڤەگێڕن، زانکۆا شنگال ئاڤا کەن، گۆڕا ڤەکەن، شنگال پاقژ بکەن، چغەکی ئاڤەدان بکەن، یانی هیچ کەمە، هیچ کەمە بەس عەلەقەل ملەت ئێزدی چقەک شعوری ب عەدالەتێ ل بالێ درست بێ و چقەک هێڤی ل دەڤ ڤەدگەر هێ ئەڤرۆ هێڤی نەمایە ل گەل ل دەڤ ملەت ئێزدی یانی تا تا ئینتەرڤیوێت وەژی یانی ڕاپۆرتا وەژی خویا کرد خەلک بێ هێڤیە ژ ڤان حکوومەتە هەمیە. ژ بۆ وێکە یانی وەزعێ شنگال ئامن ببێ، ئتفاقەکا وازح چێ ببێ و ئنتخابەکێ بکەن قایمە قایمێ خۆ شنگالی و ئێزدی ئختیار بکەن، تەنزیما خۆ ئختیار بکەن گەلەکا گرنگە و ئەز شکانە ئەلاوەش رادیۆش ڤێ دەرێ یانی داخوازەکێ و هێڤیەکێ دکەم ئەز ئێزدیەک بووم گەنجەک بووم زارۆک بووم لچوایێ شنگالێ 2014 ئەڤرۆ م دکتۆرا تەقریبە خەلاس کرە بەکەلۆریۆس ماجستێر هیچ وەزعێ شنگال ژ 2014 خرابترە فەش بۆ هەر دۆ سەرۆکایتیێن حکوومەتا عراقێ و هەرێمێ ژی ئەز هێڤیدارم و هەر ئێزدیەک هێڤیدارە کو یانی بچاڤەکی ڕەحمێ و بچاڤەکی عەقلانیەتێ ل وەزعێ شنگال بێنێرین و حلەکیش بۆ ڤان کێشا بێتە کرێ. ئێمەش هیوادارین کاک دلێر دلێر عوسمان توێژەر لە پەیوەندیە نێودەوڵەتیەکان لە ولایەتی تێنێسیەوە سوپاس بۆ ئامادەبوونت.